واہ، کیا ہی بات ہے۔ واہ، قمیض دی ضرورت تاں کائنی اتنی وݙی۔ واہ۔ اے ݙیکھ۔ اے ݙیکھ۔ اللہ پاک رحم کرے، دعا کرو کہ خیر دی بارش ہووے۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد زبیر تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل زبیر سوہݨا منڈا۔ اڄ ول تھئے ہیں ہک نویں ولاگ دے نال حاضر۔ اڄ دا ولاگ بڑا ہی زبردست، دلچسپ تھیوݨ والا ہے، مزہ آوݨ والا ہے۔ تے اڄ دی ویڈیو تساں پوری ݙیکھݨی ہے، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تے ویڈیو اڄ دی شروع کرݨ کنے پہلے، سب توں پہلے میں تساں سارے دوستیں، بھیݨ بھراویں دا شکریہ ادا کریناں جیڑھے میکوں سپورٹ کریندے پئے، ماشاءاللہ ٻہوں اچھے اچھے کمنٹ کریندے پئے، پڑھ تے دل خوش تھیندے، میکوں دعاواں ݙیندے پئے۔ اللہ پاک تہاکوں سارے کوں ہمیشہ خوش رکھے، سلامت رکھے، ہسدے رہو تے وسدے رہو۔ تے دوستو، اڄ دی ویڈیو کرینے شروع۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے ہمیشہ دی طرح میری چھوٹی جہی درخواست ہے کہ جلدی دے نال میرے چینل کوں کرو سبسکرائب، بیل آئیکن ضرور پریس کریسو تاکہ میری ہر نویں توں نویں آوݨ والی ویڈیو سب توں پہلے تہاݙے تک پہنچے۔ تے کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ دوستو، موسم چیک کرو، کل دا بادل بݨے ہن، کل وی بارش آئی ہے اور کل ساݙے وار موسم سرد رہ ڳئے، اڄ ول دوبارہ۔ تقریباً 11 the time تھی ڳئے، حالی وی کیمرے چ او چیز نظر نہیں آندی پئی ریئل والی، لیکن ایویں پتہ لڳدا جیویں مغرب the time ہووے، یعنی کہ شام تھیندی پئی ہووے۔ اے اتنا یعنی کہ اندھارا تھیا کھڑے تے بادل بݨے کھڑے ہن۔ ݙیکھ گھنو، اور بارش وی ہلکی ہلکی آندی کھڑی ہے، ݙیکھ گھنو۔ موسم بڑا، سردی ڳئی ہوئی دوبارہ ول آئی ہے۔ ہاں جی دوستو، گھم گھما تے پہنچے اساں مشین تے۔ تے مشین تے ہک جیکٹ بݨاوݨی ہے، جیکٹ بڑی ضروری تے ارجنٹ بݨاوݨی ہے۔ اور جیکٹ دے دوران، بݨاوݨ دے دوران شاید میں ویڈیو نہ بݨاواں، جیکٹ بݨا تے تہاکوں انشاءاللہ ݙکھیساں پوری جیکٹ۔ تے جیکٹ کت ڳالھوں بݨیندا پیاں تے او وی تہاکوں بعد ݙسینا، ٹھیک ہے۔ ملدے ہیں جیکٹ بݨاوݨ توں بعد۔ بارش تیز تھی ڳئی ہے، تیز تھی ڳئی ہے۔ اڄ موسم جیڑھا نا مری والا بݨیا کھڑے، ݙیکھسو بارش کتنا تیز آندی کھڑی ہے۔ اور جھڑ وی گجکدا کھڑے، ہائے ہائے۔ اڄ موسم شاکر چس دا ہے، او دل آہدے یار کوں مل آواں۔ ݙیکھو تسیں، بڑا وی آئی پی سہانا موسم بݨیا کھڑے۔ جیو۔ اچھا۔ ہاں جی، موسم انجوائے کریندے ودے وے؟ جی ہاں، جی ہاں، بڑا زبردست موسم۔ چس آندی پئی ہے۔ چس ورگی چس۔ ہائے ہائے، چساں چوا ݙتے سی موسم بھائی، ہیں؟ ہاں۔ چساں چ ہک دفعہ دوبارہ سردی ول ول آئی، ڳئی ہوئی سردی۔ سردی سردی نہیں ہوندی، ہݨ گرمی آندی بھائی جان۔ اے گرمی بھڄاوݨ آئی ہے بارش۔ ہاں، بھڄاوݨ آئی ہے۔ تے سردی بھڄاوݨ آئی ہے۔ سردی بھڄاوݨ آئی ہے، گرمی آسی ہݨ۔ ہاں، گرمی آسی نا، سردی بھڄاوݨ آئی ہے بارش۔ دوستو، ݙیکھ، اے اتنا برف پوندی پئی ہے۔ اے ݙیکھو، اے جیڑھے چٹے چٹے پئن نا، اے ساری برف پوندی پئی ہے۔ اوئے، موٹی موٹی برف باری تھیندی پئی ہے۔ اے اللہ پاک خیر کرے، اللہ پاک رحمت کرے۔ دعا کرو، دعا کرو۔ دوستو، ݙیکھ تلے ڈھاندے پئن۔ اوئے ہوئے ہوئے، تلے ڈھاندے پئن۔ اتے چھت تے جو تو کھڑے تے۔ برف آئی ہوندی ہے۔ کوئی برف آندی پئی، برف۔ اے چھت تے جھولدے ݙیہدے ہیں۔ چھت تے تہاکوں ݙکھینے ہیں، برف آندی پئی ہے۔ دوستو، ایݙے چیک کرو۔ ایݙے ݙیکھ۔ ایݙے ݙیکھ۔ اللہ پاک رحم کرے، دعا کرو کہ خیر دی بارش ہووے۔ ݙیکھو، اتنا سارے آندے پئن۔ ہتھ ٹھر ڳئے میرے، اوئے۔ اوئے، ہتھ ٹھر ڳئے۔ اولے، تساں کیا اولے سݙیندے وے؟ ہاں، اولے، اولے۔ اے ݙیکھو، اولے آندے پئے۔ اساں کوں سرائیکی نناواں سݙیندے ہیں۔ اے کݙاں سٹیا وے؟ ݙیکھ نا دوستو، اتنی تیز بارش ہے، موسم چیک کرو۔ صبح دی بارش آندی کھڑی ہے، لیکن ایں ٹائم ہݨ اولے وی پوندے پئن، اللہ پاک خیر کرے۔ دوستو، دعا کرو کہ خیر دی بارش ہووے ایویں۔ میں سارا قیمتی ہے۔ اتنا تیز۔ ویور، جیکٹ بݨی ہے، چیک کرو۔ کیݙی جیݙی جیکٹ ہے۔ میرے قد جیݙی جیکٹ ہے۔ چیک کرو، مطلب، پا تے ݙکھینداں پیا، جیڑھی جیکٹ بݨائی ہے نا۔ ایہ ݙساؤ، چیک کرو، کیویں لڳدی پئی۔ اتنی وݙی جیکٹ ہے، میرے قد جیݙی پوری ہے۔ اوئے ہے۔ پہلے برانڈی کوٹ ہوندے ہن۔ ویور، ہݨ چیک کرو جیکٹ، جیکٹ دی لک چیک کرو، بندے دی لک چیک کرو۔ ٹوپی پاؤ تے۔ واہ، کیا ہی بات ہے۔ واہ، قمیض دی ضرورت تو کائنی اتنی وݙی۔ پاپا کی پری۔ واہ، پاپا کی پری گھوم رہی ہے۔ زبردست۔ کیسی ہے؟ زبردست، اوکے۔ چس والی ہے نا؟ بسترا ہی۔ نہ پتہ لڳدا پاتی ودے، نہ پتہ لڳدا ستے پئے پا۔ چلو، کچھ نہ، پتہ نہیں لڳدا۔ ایویں ڳالھ ہے۔ قمیض جیݙی تاں ہے پوری۔ ہاں، یہ ہے۔ گڈ۔ ہاں تو دوستو، جیکٹ تساں ݙیکھ گھدی ہے، اتنا وݙی لمبی جیکٹ کہ قمیض دی وی ضرورت کائنی، اتنی وݙی جیکٹ ہے۔ اور او جیکٹ کیندے کیتے بݨائی ہے، کت کیتے بݨائی ہے؟ او ہک لاٹ the پیس ہے اور 60 پیس ہوندے، ٻئے وی بݨاوݨے نے، او خالی ہک پیس چیک کراوݨا ہا۔ تے اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کریندے، امید کریندے ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کرو۔